منه اني مالي اخ، كل واحد مني قرب انا جلده راح اصلخ. تهديدات يهددون، قول وفعل ما يفعلون، بالشارع ما يواجهون بس نتواجه يهربون. البعض فيهم مرض يتلسون باسمي، الثاني.